السلام عليكم ورحمة الله وبركاته. في موقف حصل، يعني الإنسانية لا زالت في الناس ولا زال الناس فيهم خير. احنا طالعين من المنفذ الوديعة، معي واحد ابنه في العناية مركزة. جينا عند العسكري السعودي الجوازات، شاف الرجال عيونه حمراء، قال ايش فيك؟ قال والله ابني في العناية مركزة بين الحياة والموت. مشاه سريع يعني. مشينا، العسكري السعودي وقف، قال وقف. جلى عند الرجال قال يا ولد ناقصك شيء، تبغى شيء اعطيك، تبغى فلوس، تبغى اي حاجة. قال هذا اللي هو اليمني، قال لا والله ما ابغى منك شيء، والله يجزاك خير، والله يكتب اجرك. قال في ذمتك، حتى قال في ذمه ابوك، اذا ناقص منك شيء تبي انا اخوك. والله انه قام وخلى الجهاز حقه يعني متعاطف مع الشخص اليمني هذا. فالحمد لله الدنيا فيها خير، والدنيا فيها يعني فيها ناس طيبين. حفظكم الله ورعاكم.